بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مرچیگیں مئے موضوع ہما مردمانی بابت ءَ انت کہ آ زکات ءِ مستحق انت، بمعنی کہ آ کجام مردماں، آ کجام قسم مردماں کہ آ زکات ءِ مستحق انت، زکات ہمایاں دیگ بی۔ تو رب کریم سبحانہ و تعالی وتی قرآن پاک ءِ تہا ارشاد فرمائنیت، انما الصدقات للفقراء والمساكين والعاملين عليها والمؤلفة قلوبهم وفي الرقاب والغارمين وفي سبيل الله وابن السبيل فريضة من الله والله عليم حكيم۔ سورة التوبہ، آیت نمبر 60۔ تو اے آیت کریمہ ءِ تہا رب کریم سبحانہ و تعالی مردمانی ہما اقسام ذکر کتاں کہ آ زکات ءِ مستحق انت، زکات ہمے مردماں دیگ بی۔ تو زکات ءِ مستحق ہمش انت۔ ہم رب کریم سبحانہ و تعالی اشی ءِ فرضیت ہوں ذکر کو، فریضة من اللہ، فرض ایں کہ انسان اے زکات بکشی، پرچا کہ تئی حق نہ انت، اے ہما غریب و مسکینانی حق انت، اے زکات غریب و مسکینانی حق انت۔ تو انسان کرا انگا زر ہا یا کہ انا مال ہا کہ آئین سرا زکات واجب انت، انسان لازم آئین زکات بکشی۔ تو اے آیت کریمہ ءِ تہا رب کریم سبحانہ و تعالی ہشت قسم ذکر کو کہ آ زکات ءِ مستحق انت، تاکہ باند روچا یکے مئے تو بگوشی کہ اے مستحق ایں، آ مستحق نہ انت۔ رب العالمین سبحانہ و تعالی ہر چیزے زانوک انت، حکیم انت سبحانہ و تعالی، زانتے کہ کے مستحق انت تو کے مستحق نہ انت سبحانہ و تعالی۔ تو بہرحال اولی قسم مردم کہ آ زکات ءِ مستحق انت، الفقراء، ہما کہ فقیر انت بیچارگ۔ فقیر ہمشیا گوشگ بی کہ بیچارگ کرا ہچ نی کہ آ گزارہ بکن۔ یا انا لہتے علماء کرام ہوں ذکر کن، گوشیت بیت کن کہ آئی کرا کسانوکی چیزے ہا کہ آ گزارہ بکنت، لیکن اشی باوجود ہوں آ بیچارہ فقیرے۔ تو اولی قسم ہمشیں۔ دومی قسم المساکین، بمعنی کہ مسکین۔ مسکین ہمشیں گوشنت کہ آئی کرا ہمینچو ہا کہ آئی تقریباً نیم ماہ دا بس انت، پورے ماہ بس نہ، نیم ماہ دا بس انت۔ تو مسکین کرا چیزوکے ہست، لیکن اش کرا باز نی بحیث کہ اشیا پورا بس بباں۔ تو ما زانت کہ فقیر و مسکین ہمایاں کہ آ بیچارہ محتاج انت۔ تو لازم نہ انت کہ یک انسانے اے فقیر و مسکینانی حالتا بزانیت۔ بمعنی کہ انگا اشانی غریبی، اشانی مسکینی ظاہر بی، نی تو لوٹے اشان زکات دے، اشان بدیے۔ تو انگا یکے ترا جست کو کہ آ چہ تو زکات لوٹی، گوشی من زکات مستحق آں، من غریبی آں، مسکینی آں، اور آئی سرا مال آثار ظاہر بیگا نہ، تو زانے کہ بیچارہ حقاً غریبی، مسکینی، فقیری، تو تئی واسطہ جائزیں کہ تو آئیا وتی زکاتا بدیے۔ و انگا ہم تو مطمئن نئے کہ تو گوشے من اشی حالتا نزاناں، گڑا تئی سرا ہم باید ہمشی کہ تو آئیا بگوشے کہ اے زر زکاتاں، اے غریب و مسکینانیگاں۔ انگا تو غریب و مسکین نئے، گڑا اے تئی واسطہ جائز نہ کہ تو اشاں بزیرے۔ تو شاہد ہمشی کہ اے اولی دومی قسم تاں، فقیر و مسکین۔ سیمی قسم العاملین علیہا، اے ہمشاں کہ ملک سربراہ، ملک حاکم، ملک بادشاہ اشانا ہمے کارا دنت، لہتے مردمانا مقرر کنت کہ شمے کار ہمشیں کہ شما بروے زکاتاں چہ مردمان چی جمع بکنے، زکاتاں چہ مردمان چی پب بگرے، یا انا ہمے زکاتانی حفاظتا بکنے۔ تو اے کہ ملک حاکما مقرر کتا، اشانا ہم زکات دیگ بی، انگا چہ اے مالدار ہوں بباں، مشکل نہ انت۔ تو شرط ہمشی کہ ملک حاکم، ملک سربراہ، ملک بادشاہ اشانا اختیار بکنت و اشانا ہمے کارا بدنت کہ شمے سرا ما ہمے کار لازم کتا کہ شما روے مردمانی کرا زکاتا جمع کنے، شما زکاتانی حفاظتا کنے۔ پرچی ما اے شرط ذکر کو؟ پرچا کہ لہتے مردم، لہتے جمعیہ انتہا کارا انت، لہتے سوسائٹی انتہا کارا انت۔ جمعیہ معنی سوسائٹی، لہتے خیری جمعیہ بنت، لہتے مردم اودا کارا انت، آ گوشاں ما ہم زکات مستحق ایں، مارا یکے زکات بداں، اے واسطہ جائز انت؟ ما گوشیں کہ جائز نہیں۔ ترا گوشگ نبی کہ تو العاملین علیہ، تو فقط وکالت صاحب کارا ئے، تو رسینوک ئے فقط۔ تو انگا یک جمعیہ خیریہ کارا ئے، تو فقط رسینوک ئے۔ ترا ملک حاکما اے کار نہ داتا کہ تو زکاتا برو مردمانی کرا جمع بکن، تو برو مردمانی کرا زکاتا پب بگر۔ تو فرق ہستے، ما لازم اے فرقا بزانیں۔ لہذا شیخ ادا ہم اے مسئلہ ذکر کتا۔ تو بہرحال سیمی قسم ہمشیں۔ چارمی قسم کہ آ زکات مستحق انت، المؤلفة قلوبهم۔ اے کیا؟ اے ہمایاں کہ اشان زکات دیگ بی، بیت کن کہ اشان نوک اسلام قبول کتا تاکہ اشانی ایمان مضبوط بہ بی، یا کہ انا مسلمان نہ، لیکن اے ہنچیں مردمان کہ اے مسلماناں تکلیف دینت، اذیت دیاں، اشان زکات دیگ بی تاکہ مسلمان چہ اشانی شرا چہ محفوظ بباں۔ و ادا یک شرطے ہا، اے نہ کہ ہر یک زکات دیگ بی کہ ما گوشیں مسلمان چہ شرا محفوظ بہ، نہ، ادا یک شرطے ہا۔ شرط ہمشیں کہ آ وتی قوم تہا چہ درستاں چہ مستر بہ بی، بہ معنی کہ وتی قوم سید بہ بی اور آئی کرا مردم ہست و آئی کرا قوت ہم ہست، چوشیں مردمان زکات دیگ بی تاکہ مسلمان چہ ای شرا چہ محفوظ بہ باں۔ تو اے چارمی قسمہ کہ آ زکات مستحق انت۔ پنچمی قسم الرقاب۔ رقابہ چی مراد ہما غلام کہ آیانا وتی سید گوما مکاتبہ کتگ کہ آ وتارا زیرنت و آزاد کناں۔ لیکن اے دورا انچو کہ ما شما زانیں کہ غلام نی، ادا شیخ ءَ یک مثالے داتا، گوشی جائز انت انگا یک مسلمانے کافرانی گورا دستگیر انت تو وتی زراں دے ہمشیا تاکہ اے آزاد بہ بی۔ تو اے پنچمی قسمہ کہ آ زکات مستحق انت۔ ششمی قسم الغارمین یا ان الغارمون، اے ہمشاں بیچارہ کہ وامدار انت۔ لیکن کجام وامدار؟ اشتا ہم تفصیل ہا۔ اے ہما مردماں بیچارہ کہ ہمے وڑا وامدار انت کہ اشانی وام ہمے وڑا باز انت تو اشان تہا گنجائش و قدرت نے کہ وتی واماں بدیاں۔ بحیث کہ انگا ہما انسان کرا اشان وام کتگ، آ انگا اشان سرا شکایت بکناں، بیت کن کہ اے برواں جیلا ہمے وامانی وجہ چی۔ تو زانگ بی انگا یک انسانی وامدار انت اور آئی کرا گنجائش و قدرت ہا کہ آ وتی واما وت ادا بکن، اشیانی دیگ نہ بی چہ زکاتا۔ زکات کیا دیگ بی؟ زکات ہمایا دیگ بی کہ آ انسان کرا گنجائش و قدرت نی وتی واما بدنت۔ اے انسانا زکات دیگ جائز انت۔ ادا شیخ ذکر کتا کہ باید ما اے قسم اہتماما بکننت، پرچا کہ بعضی انسانی جیلانی تہا انت، وتی لوگ مردمان چی بیچارہ دیر انت، ہمے وامانی وجہ چی۔ تو اشتہا لا شک بلاہیں ثواب و مزد و اجرے ہا اگا انسان چوشیں مردمانی کمکا بکنت۔ تو شاید ہمشی کہ اے ششمی قسمہ کہ آ زکات مستحق انت۔ ہفتمی قسم فی سبیل اللہ، اور ادا فی سبیل اللہ چی مراد جہاد انت۔ اللہ راہ جہاد سبحانہ و تعالی گا، اور مقصد ہمیں بی کہ رب کریم سبحانہ و تعالی دین سر بلند بی۔ تو اے ہفتمی قسمہ۔ ہشتمی اور آخری قسم کہ آ زکات مستحق انت، ابن السبیل۔ ابن السبیل چی مراد مسافر انت کہ آ سفر حالتا انت اور آئی کرا نی ہچ نی، تو اشیا زکات دیگ بی، بحیث کہ اے انسان بیچارہ وتی ملکا دا سر بی بی۔ انگا چہ اے انسان جو مسافر انت وتی ملک تہا یک مالدارے، لیکن انی سفر حالتا انت تو اشکرا زر نے تاکہ اے وتی ملکا برسیت، اشیا زکات دیگ جائز انت۔ تو اے بہرحال ہما زکات ہشتیں اقسام اتنت کہ اے مستحقاں زکات ہمشاں دیگ بی، لہذا انسان تو شری سرا بزان کہ تو زکاتا کیا بدیے، کہ زکات مستحق انت۔ تو جائز نہیں کہ یک انسانی زکات بداں، اشی ما مسیت بنداں یا کہ انا ما چاچ جناں، ادا تو زکاتاں دات کت نہ کنے۔ و ہمے وڑا انگا کہ انسان زکات مستحق نہ انت، آ ہم بایدیں زکات مزیری، بزانت کہ اے زکات زیرگ اے انسان واسطہ جائز نہ انت، پرچا کہ مستحق نہ انت۔ وتی حالا وت سرپدیں کہ آ زان من زکات مستحق نہ، لیکن زر انچی چیزے کہ اشیا ہر یکے زیریت۔ تو اے بہرحال مئے مرچیگیں موضوع ہما مردمانی بابتا کہ آ زکات مستحق انت۔ دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں اے مبارکیں ماہ تہا گیشا چہ گیش نیکیں و صالحیں عمل کنگے توفیق بدیات و ہم رب کریم سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارکیں سنتاں سر عمل کنگے توفیق بدیات۔ آمین رب العالمین۔ وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه وسلم أجمعين.